عزوز لون انسو فيس والنهار تذويل كيون ثماينو تندفخ نظارك تعدين يفدر تيفيا الدور سمانا كيون عندنا ويا ولا في ثلاث نيل مزيان اللقفايل ثلاث لاجيسكا ايميل حالي سكن تزرامي كولي استفرا حالا عين كثرانا كل ذي ثقران تيلغو غايكي وسكوساكي دونك عندنا ويا هو الافين إن يعني ناكل ثرفاتنا ثرفات بول ثرفاتنا المزيان اللقفايل إيوايا نرضد إن بقونا الحال ماضي ونسكسند ما الشريف من الأسلوي أقدم من ثرفات لاجيسكا دونك ما الشريف من الزول فلاك أنسو فيسي الزول فرحان سنيو كالزول يمدو كالي قلانك يد كاسك تلمرتي كما الشريف إذن أنا مس عبدون sans oublier les supporters pardon sans oublier les supporters عندما بيان سور نتصاوضك السلام ينفرج نتا فهاد لاجيس كثير فات غمارين ندونيث دونك الى يذنا ماس ربح بدون وندر فاح زول فلاك ذا سلوى قديم سياسه ناصر حسين دايا ثان اسنا هرز ندني كان حذر الساوي زول فلاك هذا رفع زول في الاول زول كل سيبورتر لاجيسكا هذا ملان صحيح العرض يجيب وسام ثنمرتيك الدرفاح ثنمرتيك مثل هذه السريد اللي تدار في تيفي الا يذنا ماس حميد سويبس اسلغ ماي اقديم نعسس نجبك انترفات لاجيسكا ذميورا اقديم ماس حميد زول فلاك انسو فيسي زول في الاول فرحات زول في الاول مره نكتيري مع زول القبائل زول لي سيبورتور تو لي سيبورتور لاجيسكا كن مثلا ما صح على هذا الوين فنمرتيك الصح هذيك يا حميد صح هذا يفرجني دفع لو انا كي دونك عندي الحق كي شويه بيان سور ماس مراد مازرو ديوني سوغيت العاده كن سوالي مثلنا ذي زولت الاول نون ذي لا سيزون كي كفناكا دونك هذه الحق شويه هذه سقردش يناغ في مسلا في مسالين انت ذويل تاكي دونك اكن يثدنا ذي زوالان ثرفات نيل المزيان لقفايل سعيشين اللي حالا ويصفرحنا ماضي سور ديفيرون بلان فينانسي ادمينستراتيف ولا البلوكاج مقران وسي جينيرات افونسي لكن ايواث الحال دونك نيود نبقاو الحرمه اكسن اخا ما كاين انترفات لاجيسكا ايوا كان كان ثمغلين سن ثموسني في موسني ونسن ايوا كان انا نوار انفرج انترفات لاجيسكا دونك كان في تسميثا كان انترفات لاجيسكا الكونتينيس بونكاري سوا بلوكي لحاله تصلي جواري يروح نشكثنا لا سيريل اليوم تكدي دون الى لا فيدراسيون تشكا لونغاجمون دي زيكيب الجيريان et la compétition africaine, notamment la Champions League, il y a un intervalle la GSK. Pour l'instant, les halals attendent soit bloqués puisque la GSK n'est pas arrivée à régulariser l'affaire qui les dette, la CRL. Donc, alors, directement, le match le blocage du compte. Donc, Chiniam qui fait le qui est la GSK, qui est كدينا كان باسكو مدانني دي سنه فخرون تبع لا جي اس كاي ساعنا كدينا مود دو جيستيون مثلا بليك اني برومينو كي البوبليك envoie des scènes, les chèques blancs, les sponsors, les amis, tout ça, c'est qui prend يعني على limite نسن. أي إنك إدنان ولا شنو ولا تدري بتسجيل باش كنا قابلين لا سيتياسيون. مثلا يمكن سي ديبلوكاج depuis le début de saison. Même le compte, ils ne peuvent pas même pas le débloquer. Au lieu de parler de qualifier l'équipe à la Champions League d'Afrique, de faire des solutions à Tzazalen, ils sollicitent la Ligue, la FAF et tout ça. Je crois que la FAF, ساعة الدعوات ديسيدي كان كيقول وحدث هي لي سوليسيون تاع ذاك الخام باسكو كيما ناقير لقان في بورا هو كذلك بغانا دانفيستين هو كذلك بغانا لوغمونطاسيون دي كابيتال هو كذلك بغانا لوفرتور دي كابيتال مثلا لا دانيير اسامبلي جينيرال دو 30 décembre 2021, le commissaire au compte nous a recommandé, on a consommé les tawatiya du capital, il nous a recommandé il a que le maximum dans les 4 mois d'ISN, il a catilé une AGX. Je l'ai saisi par un huissier, au Kovel déjà, avant 15 jours avant le 30, vers l'avant. C'est qu'ils ont bloqué le club, même ça n'a même pas les solutions. Les solutions, c'est la Ligue et c'est la FAP.
Au lieu que nous sommes une société commerciale régie par, bien sûr, du code du commerce, au lieu de à l'augmentation du capital, à l'ouverture du capital, à solliciter la FAF et la Ligue. اما Je الشريف pense نقيم que اما شي فان كان جوستومون فيون البوان كان باسكو نوالا كيون وغمي ساكن ودن قرار سميس ما سياسي ديريشن يساوى لي قراص لي زانستونس ديبلوكي في كان الكونت اشو قلقنا اللي تواخذ متورك باش كان يتوا ديبلوكي الكونت انترفاس لا جيسكا tout est facile. C'est qui la situation, ils sont responsables de la situation. C'est qui pour que quand ils vont mettre la main dans la poche. Mais le problème, les poches ils sont vides. Ils sont vides, plein à terre. كل شيء يلحون الساقي ديالها. Ils ne peuvent pas fuir زمانها هذا ولنا عزاف. Encore ce qui devient encore le public. الساقي للحاجة. سعادة دائما أو سعادة. ما سعادة دائما tu vas procéder. À l'ouverture du compte, il va injecter de l'argent. Encore, tu vas payer les dettes de la CRL. Il faut qu'il l'assume, il faut qu'il soit responsable. Mais malheureusement, c'est des irresponsables et sont les responsables de la situation actuelle. Parce qu'on est même un bon gestionnaire, la situation est il a cassé le mercato hivernal, j'ai payé la CRL. Il va le public, mais c'est le public il est irresponsable, oui, ça a les solutions. Il est bloqué, il est en train de détourner l'opinion publique. باش كنا غادي يهضر في الاوديت باش غادي يهضر في الليتيجيسيان كذا رشيد هكذا ان اكسيونير تو سا جي الديفي ومن بعد جوستومون نوالا في تمثلتك من بعد نوالا الساقي امزنا يقول دي هذا في لا سيتياسيون دا شي يخدم دا شي يخدم اسكي دي في البيبليك يوث ديك السيد الساقي باش هاد الكريتير الى خديجه تليبيري دروك هذيك الساعه ديجا لي ليسونس مثلا هذاك اليوم انا با ايتي ليبيري لين دوطر جوار ايزون با ايتي ليبيري ادي تريكريتي فيه ما عشمك مثلا الضمبيه اني با ايتي ليبيري دو ريكريتي ان تروازيام امك يعني اشتاقي كل سي با دي بروفيسيونيل سي با دي بروفيسيوناليزم سي دي بريكولاج ضربه سالني البيبليك الساقي الى قال هذه الصحيح الساقي بول الساقي بوضع ذايني بوضع الحديث هذه كيفاش نسينا نسمع هذه روح ديفينيتيف هذه في معنى قد يفك لي كونت قبل هذه روح هذه يفك لي كونت بيبليك ذاني كيس كي جو لي كونساي لوديت تاعي سيدي يفك بيبليك il faut qu'il rende l'audit تاعي بيبليك كاينش كاع سيرفيسي دو جوستيس باش افون ديجا باش كنا يديفك لا كوبي لوديت تاعي يديفك هذا ودير ميم با هذا سي با دي جون كي طافاي دون لا ترونسبارونس اللعيبات كان يديوسان باش الصغالين شريف ملال اش ثاني يعني شريف ملال حكم الناس دو موا دو بريزون انا كاين ماشي يحكمنا دي باريكا 3 زون دو بريزون فيرم وكذي فهم دي باريكا يحكمنا هذا معليش دونك اما الشريف en justice. C'est une affaire de diffamation et tout ça, mais oui, je suis là. دونك اما الشريف ملال الحون لا نغز سخلنا ديتوني لوبينيون بيبليك et tout ça دهرنا اسك خلص لا ساقي لا ريونيون خدمنا ساقي دفعنا بيبليكمون est-ce qu'ils ont pu ouvrir le compte est-ce qu'ils ont réglé les dettes de la CRL. Ils sont des incapables. Ils n'ont qu'à partir. Alors, et encore, ils sont en train de recruter les joueurs. Ils ne sont pas conscients. C'est pour dans 15 jours, dans une semaine. Mais 15 jours, mais le ségus même dans 15 jours, le public. Justement, Ahmed Cherif Mellal, à la dérive. Pour recadrer juste l'émission كما شريف ملال puisque tu evoques le sujet الناس كثير ديال ان بعد شويه mais puisque خليك الزوير الدهوال donc ولا صباح كي dans un journal نند شريف ملال اللي condamné à 2 mois de prison donc ولا شايه écoute تيكالكاس زاد شي دينير سميس enfin هذا شتاقي كن هنا استخداما لي شان كوم لي باج سنسولن 5 دقائق تمريضا باش كنا ديتوني لوبينيون بوبليك الساقيه au lieu de parler ديال اثناء en plein mercato هضرنا
ديال عمك لي جواري ليبيري نورث كنا لا ليست دي ليبيري هذا شو هذا الريكروت نسولي الريكروتمون ايك بروميي البيبليك لي غران جوار لي جوار دو ريف ما كان والو الساقي il peut même pas payer la CRL il peut pas même pas payer même pas ouvrir le compte il est incapable il n'a qu'à partir زمير هذا il est en train d'attendre la FAF et la Ligue اش تخدم لا FAF si la FAF ça qui va régler les problèmes la CRL la GS qui va régler tous les problèmes tous les clubs il y a encore le président l'agrément il n'est pas encore installé mais il décide كان واحد ما يساوي المينيستر déjà le ministre de la gestion la FAF il y a un bureau fédéral souverain bureau fédéral souverain نسى décider نعمل سؤال كان بالليك اثنين ساعه العقليه لاماتور سي دي زاماتور ويكي ساعه دي زيدي بوينا ان بروجي باش كنا نكمل نقصنا سوفران لا جي اس كا ديال لا كريز اي كونتر اي سون تران دونفونسي لا جي اس كا دون لا كريز سامبرات فهمتي وساكي اروح نخاوزكا شاك فوا اي اونكور لعيبه ديالك ساكي روحنا كما كيسقان كون دوك لي غوس روحنا كون جوستيس باسكو تساوي سيفين اوكين بيرسون لا بليبار دي طون البيرو يغلق اوكان ريسبونسابل داخل البيرو مثلا ديبي ساكي هي ني كونطابل سيكريتير جينيرال ثم سيكريتير جينيرال ni le budget qui a eu passé là ولا شيء c'est la débande la ساكي GSK il est livré à la rue de Gouvrid ومازال هذه يتمسلا مازال هذه يحكوا في سيادو je regrette الساكي il assume toutes les responsabilités il n'a que à démissionner il a dit qu'il واحد définitivement même il va vendre ses actions parce que avec quand même de l'histoire c'est la réside de la GSK depuis son arrivée يشكشم la GSK دي الحال انسوالي سلمى كان يجي عندي اموالي الخاصه عندي لي سبونسور عندي شيكا بلون خلص سي فاسيل كاين 10 minutes je règle la situation c'est un exemple 10 minutes et encore la solution là il y a les actionnaires راح augmenter le capital راح ouvrir le capital les types وكذا بغانا d'investir vous bloquez la société qui j'étais le responsable de la situation mais il a réagi est-ce que ça m'a écrit bien sûr je vais le saisir par un huissier de justice et le responsable de la situation c'est Aït Mouloud il a cassé il va prendre les décisions سنمرتي كما الشريف نوغال شويه باسكو اخنا كشما قاطس لي سوجي نروح سوجي بار سوجي هادو على الماس دار بحال بدون تيتسمك تاوكا عندي طفران الاولاني كي سي ناس الوايا قديم بريزيدون قديم السياسه ناصر حسين داي دونك يتلي هنا سنمرتي يالتيكل ايوا كنا ديش فهمك اي انفرجن ترفع لا جيسكا لي بروسيدور دونك دار فاح كشيني الديليغي ديالحو دون 2 جور تيلي مويلوت برولونجينا encore une fois la CAF donc امشي قلقتو ولا خدم ترفع لا جيسكا هو كنا تسكاليفين ترفع تاكي على الشامبيونز ليغ ثاني مسك فرحات pour dire حذر كان دار بحال النهار راك دينا encore une fois حذري non لا je me suis arrêté OK لا je suis arrêté mais كنا فرحات la situation le 11 يادا le 11 داين يادا je ne sais pas ce qui a été fait est-ce que Vérini Sourdé ou Vérini Sourdé mais voilà شويه كي دينا شريف سوره le bureau de la fédération c'est la fédération exactement c'est la fédération c'est la Ligue qui doit payer si c'est la fédération je ne crois pas qu'il peut payer actuellement parce que comme vous savez le président de la fédération et son bureau ils sont même pas encore installés. Alors, pour installer le bureau, d'abord, il faut installer le bureau. Une fois que le bureau est installé, il faut désigner il faut aller déposer les signatures au niveau des banques pour qu'il puisse, celui qui est habilité, habilité à signer. Si cette procédure n'est pas faite, les transferts, ils vont se faire. Même les transferts,
Les transferts sur un coup de tête. Il faut d'abord les comptes, les numéros de compte des joueurs. Les joueurs, ils ont des différents comptes dans différentes banques. Les comptes en devises en euros et en dollars, c'est pas la même chose. Et il y a le problème des SWIFT. Il y a un SWIFT qui doit être rétabli comme c'est une monnaie étrangère. Et une monnaie étrangère, en même temps, il faut l'accord de la banque d'Algérie. C'est toutes des procédures qui دونك vont se faire pour. هذا راه باش كنا تعاونوا نلافاف هذا الخدمه اكيد هناك pour l'instant il n'est pas encore fait donc les dettes qui ne sont pas encore réglées pour éclairer l'opinion publique donc pour هذا خدمنا كي يلاقيو une assemblée générale c'est ça il a قادر يوني البيرو fédéral ماشي كان هكا sur La logique, oui, bien sûr, la logique, il faut qu'il soit un PV. Le bureau fédéral, il doit accepter cette opération. Parce que c'est pas, même si c'est de l'argent qui sera du contribuable à des sponsors. Mais en plus de ça, je ne vois pas comment ils vont virer. Ils vont transférer plutôt plus de 8 milliards, de centimes, 8 milliards de centimes, alors que la fédération algérienne, elle est déficitaire de 132 milliards de dinars, des centimes, des dinars. Alors je ne vois pas d'Arnondan. Alors sur le club Guinna, en plus le club Guinna, qu'est-ce qu'ils vont faire? Ils vont payer les dettes par des dettes. Le pirogue, ils vont payer des dettes par des dettes. Nous, on essaie les dettes, on a donné les dettes. À qui dit Nachrif? À qui dit Nachrif? C'est là que je vais aller dans le fond. Ces gens-là, le compte, il est bloqué. Je pourquoi la situation. Parce que là, les comptes bloqués, les comptes sont bloqués. Alors, c'est aussi d'abord, tu ne peux pas cet argent à gaz, tu ne peux pas le contrôler. Tu ne peux pas le contrôler. Mais là où les pouvoirs publics, qui va les contrôler? Ça ne passe pas par le compte. Je vais la situation des comptes bloqués. باش هذا فني ما نسال ومن temps تشوف انت الاخرى تفرنت في الكونت باش هني غادي تشوف انت سبي سوا فيزافي دي جوار vis-à-vis des créanciers اللي سرديين لو كونت sont bloqués pour gagner du temps. Voilà à peu près شوف غنخمن la direction actuelle. Ok, merci Kader. C'est bien clair. نفهم هذا البوان كي يحضروا لا بروسيدور. ثاني ميرسي كدار عدنا على كشويه افوسقسي وايض. عدوا على مسح حميد سوي بس اسلامي اقدم نعسس نشباك لي غارديان دو بوت نتاع فاس لا جيسكا ذا ميولا الاقدم ام حميد تاستيكال tu t'es exprimé sur notre réseau à la situation تاع فاس لا جيسكا بس كي اقلا غنبداو notre réseau اقلا دون لينكوني كشي اذا شو تغريني فين كتعيش ثرفاتنا المزيان القضيه. يعطيك الصحة فرحات ميرسي بور لا كيستيون كاين شي فينا تابع ولا كيما بدا سيزون بدا بريباراسيون اي تو اخويا تو با بيان بور موا تو با بيان الحمد لله ترونكيل اش يخص ولاش نتوما رسول دير ولاد بدنا لا بريباراسيون بوين بون ils ont donné une date من ما بدون بظن على دات نسن بيان سور سلاشن تي في نسن ورانا نعدوك زيبرتير شابو بوين لي جوار ني لي زيسبوار تو بيان وقال خدمنا شغل وقال الورد سليت وناس بحال كاروس باش هذا وين سليت وين بوين لي زيسبوار ني سي بيان انا كايني جي فو les gens les locaux aux Dioussan. Après, jusqu'à présent, il y en a quelques-uns au Radi Dioussan, qui n'ont même pas encore intégré le groupe. Pour eux, tout va bien. الحاجه الكاينه سكو جي با كومبري مثلا مي جو دوموند ميم اون سيبورتور بون بوين دان كريدي دو 8 مليار ادريني سوا ديزون باسكو لا دات فيتوار سي لو 30 جو كرو لو 30 جويي ترى قول لي ولا شاهد
ولكن 30 جويي كنا نرجو 30 جويي ماذا بينا اخويا ان شاء الله نروح نلعب لا شامبيونز ليغ pas de problème. Tu vois, la Champions League, c'est un projet. Est-ce que la Coupe de la Champions League directement? انت هما تيشو عرفان لو كان ندير كيبر ندير من كي ماشي نخلص لي جوار راح هذا خلصنا الاشياء لي جوار قدام تو كذا كيني ها هي وهي الشعب اقنعنا غنلعب لا شامبيونز ليغ ومن بعد الاخر لا شامبيونز ليغ كامل حتى نخلص لي دروا شامبيونز ليغ لي فواياج 500 مليون 700 مليون ايش ندير وظيفه كاع كاينين لا صاي سي اونجاجي سي بون زاد شحال لا شامبيونز ليغ شحال اللي داير مني لاحنا ايش ايماجين كاع تروح تلعب البريمي ماتش دي لافريك دو سود شحال يسخموا فواج على لافريك دو سود مينيموم سيني مليار اش هو سيني مليار ناقين هكا ليت الحاجه غن لا سوليسيون نكد نهضر لا سوليسيون تقارن كي لا سوليسيون لاغمونطاسيون دي كابيتال سي فري نك ولا الى با في لاغمونطاسيون دي كابيتال مي لا في لاغمونطاسيون دي جوار الكريدي في الكريدي انا يساوي لي جوار كي انا لاغمونطاسيون دي جوار ما كمل واقي كمل الناس زيتي تمس الجوار 100 مليون الجوار 100 مليون اللي ندي وقاد يروح هنا صايف كاع 160 رواح كان كاع 160 من 160 ما فيش الجيفيس جي اس كا كي ديسي تبع دير انو ياس اللي دار وليو تقنع هذا السين هذا وليدي فوالا رواح وغاد داك كي خلص تاوليتو ترنيض كي لوغمونطاسيون دي كابيتال il a été fait à l'envers l'augmentation يوغا اللي يخدم l'augmentation et les joueurs oui les postes pour la messe après Arnaud Dagen سالي لا ماتش الكريدي من الكلوب او ما هو السيون حميد الها تصاليدو الجوار ما الي ميريتي بيان سور مي اسكو توا خلصن سي لا كيسيون اسكو توا خلصن باسكو ولا اسكو ساعه كان مع بديد بن سايح سمح لي فرحتي على ربك دير طونك تكنيسيان كاين بيتي تكنيسيان نديرو جوار 200 مليون ديال الجيل نديرو 200 جوار كش داو الجوار 200 مليون يعني دا شوت واقيين دا شوت الكيري كاين سانسيرمون ميم با 50 مليون مي لا شونجمون راديكال كسنيكو وكذا تشوفونا كندور 200 300 لا اون فا روفوار يوك لي شامبيون الجيري في زيسبوار يا اخي لي زيسبوار كاينين وغالي في تير سينيور كاسنا 40 مليون 50 مليون شي هذاك شك ربي الكريدي كيني ربي لي سورونديتمون ثاني نكسوك لي سورونشيريتو كاين سوالف وكذا كاين فرحه ما سوالف انا كاين اش تساوي جوار كاين 200 مليون جارين كوبري شو ترى ارنو سالي الكريدي مي كاين اول تفكر ترى يفرق العقل يكلي لا شامبيونز ليغ لا شامبيونز اسكو تناوي بون ثلاث الحاجه نظن شرف ملا تسد لوبلي نتوت شرف ملا سي بون لونسيان بريزيدون لونسيان ديريكسيون تو تروحي تو ترى نكوني نتابع لا نوفيل ديريكسيون يا كيني اش خدم التريني صغار غادي تجانا شي قار وي يفك شريف من اللي باس تاع يسوتي افاني سوسم شريف من اللي على سيبورتان تم الدرهم نكوني ترى نكوني بعد تبع ترى كنت تبع با با ولا شيء ترى كايني بيرسونيلمون avec كاين جو لونس ان ابل ا تو لي سيبورتور كاين شو طون سيبورتور اثن تبعيات مثلا on va pas les lâcher on va voir qu'est-ce qu'ils vont faire puisque تبرومين نخدم كروند ايكيب ان شاء الله غتخدم كروند ايكيب بوركوا با بيسك برومين نلعب شامبيونز ليغ ان شاء الله انا ولا شامبيونز ليغ بيسك برومين نخلصن لي جوار ان شاء الله غنخلصن ياك كي سام لو فون ريكوت لا كونتاكت ولا تنتبع انا ولا شي يخدم والله مثلا اور كتاف لا سنو ان شاء الله لكن حاجه فرحات اثني انا ربي لي شونس اثني انا ربي Je le souhaite que le bonheur, tout le bonheur, Inch'Allah, أنا وين لا كوب d'Afrique, أنا وين لا شامبيونز ليغ, أنا وين شامبيون et tout, mais أهم كيسينا محسن في الله, الله فوزيري ونيرا, أنا والي, نتبع, on va pas vous lâcher, c'est tout. تنمرتيك يا حميد تنمرتيك هيك افون تكمل هذا ولا المشي من السلوي قديم انترفاس لا جيسكا توجور لاكسيون انترفاس لا جيسكا دونك نتايسا وليس ديال حلايكي دونك افون اسكا ولا تبارطاجا جوست ان بتي تريك الكومونيكي اللي تخمس بحكي لا ديريكسيون دو كلوب دونك
فكري شويه الوقت يتمثل فوالا دونك كاسكو تسوالي يمثل دونك ماشي ملال انك فوالا نجمع انت الكونسي دادمينستراسيون تاع لا جيسكا ايوا كنا هضرنا في لي ريزولتا دو لوديتيني ديفرون دونك كتشيني اذا غنسلا بلي لي سوزي بار l'huissier de justice dernièrement en tant qu'on a reçu une copie de l'huissier de justice le PV de l'huissier de justice donc هذه نسولها كشويه دونك كشي اذا شفتي لي par rapport à RCI كنا شحال كنسا جو لوديت كنسن ديبوي الحقن لوديت شيش اسيد بيبلين بيبليكمون غير دامك بيبليكمون d'autant plus que l'audit يبان ذا شو قلنا سينا دينا بريسيزا كان l'audit خدمت depuis 2018 à 2021 غير دامك خدمنا l'audit ما كيسيد ديكلاري ديك نتمزو سي 2010 à 2021 الشيشه سيد بيبليين هذا ولينا وقت 3 سنين ديال لا جي اس الوقت ساعني ما نطاس ديال لا جي اس كا الشيشين كسالي دوكيمون ما بعضك نتجا فرحت تسناط ديال البيبليك راني تسناط ميم كني جي بروسي ديال لا جوستيس بور ريكوبيري مون ارجون بيسك سا كيستيون ارناك شي فيكتيم ساكيا ديسكروكري ايوا اسمي قبل هذا غير منيو ديال لا جي اس كا مون برومي l'augmentation du capital et tout ça ساكيا ني l'augmentation du capital ni remboursement de mon argent. On a des grands livres, c'est des résolutions du commissaire de compte qui justifient qu'il y a des pour à la GSK depuis mon arrivée. Qui n'est que de Kalim. Chicha d'Ambo, c'est n'est que chaque blanc, يبدل. Il n'est que le matériel, c'est mal بعد يبدل chaque blanc. باش نخلص. إما لا خلص. خاكش قاعد باراويسيف قاعد لي مونطون. إما لا بينو خلص أنا. Ah oui, ناقص كانت تسكد تسكلي خذا البيبليك الساكي وليو هذه يخدم كونسيل دادمينستراسيون ديال البيرو تاع لا جي اس كي قال خنا شحال هي كيا وليو ديال في لي سوليسيون pour ouvrir le compte pour comment il va résoudre le problème avec le paiement les joueurs la CRL il va faire oublier les supporters دونك ماشي ملال ماشي كان تو محسوب بارابور à la situation financière parce que la GSK c'est financièrement il est vraiment en danger la GSK صراحة vers la faillite ماشي ملال جوست باش كنقيم Dès le dépôt de bilan, on a consommé du capital et vers la dissolution de la société. Tous les bilans, on les a depuis notre arrivée. Le troisième défi. Ah oui, les experts comptables, les commissaires, dans un plateau. ماشي ملعب باش كنبغي سمحي سوفي لي شيف جو لوتوريز ديال ان اكسبير كونطابل سوفيا ماشي ملعب باش كان لي اوبجيكتيف باش كنا نوار البيبليك نترفع لا جيسكا دونك من الميثسيز هذاك الشيء لا ديريكسيون كي في لوديت لا دات اكزاكت باش كنظن البيبليك سي موا دافريل اوكي تري بيان السؤال هذا كي سي 19 افريل سي سا Exactement. Donc, ça fait 2 mois. Ils n'ont jamais répondu. Le temps, ils n'ont jamais répondu. Donc, voilà, moi, Jafar Mouloud, M. Yazid Yarishan. Donc, en principe, il y a un retour dans la transparence le 19 avril. Donc, le public, la GSK, joue un retour à l'audit qui a fait les bilans, la GSK, les bilans, c'est mis le Qdish. Voilà. Donc, درف حابدون زعما الا ذاك تسولي غاره لا كاميرا هي كانت درفه دونك ادرف باسكو نولي ان فيغري كي عطاس لي فوان دي تنكر نيش قالت الا قاتلي لاغمونطاسيون دو كابيتال الا فريمون تلي اون اورجونس دونك زرق بلي سقساك كي ذويليني عندنا في لا كيسيون كيما زد نعاود باسكو لي تري امبورطونت لي تري بيرتينونت دونك كم كي قلقت ولكن يخدم مس جافر مولود لا بروسيدور كي ايوا كان يسالي الكابيتال للكلوب ميرسي فرحان la première des choses, la première résolution qu'il doit faire, c'est d'abord, comme on a dit la dernière fois,
c'est d'organiser une AGEX, une assemblée générale extraordinaire. Le CSA. Parce que l'augmentation de capital, c'est l'Assemblée générale qui doit faire une assemblée pour adopter l'augmentation du capital. Une fois que le PV est le PV, il y aura à la SSPA. Les actionnaires qui vont se réunir. À partir de là, il va utiliser le président du tribunal de Tizi Ouzou, il va le désigner un expert pour évaluer le patrimoine de la société. À partir de là, que une fois que le patrimoine, il faut le patrimoine, le commissaire au compte, il va faire ça. Le bilan commissaire au compte, c'est 2010, c'est le Rachim, c'est pas, c'est les 3 derniers bilans. L'avantage qu'ils ont, les 3 derniers bilans, ça c'est un avantage. Ça c'est un avantage qui est très important. Mais je vais rajouter mais comme on a consommé l'exercice 2020-2021, alors apparemment la direction actuelle n'a pas déposé le bilan. Les bilans alors ils n'ont pas déposé, voilà, ils n'ont pas déposé les bilans. La Guinée, c'est une entrave. La Guinée, c'est une qui peut bloquer l'augmentation. Mais l'augmentation, ça prend beaucoup de temps. Pour évaluer le patrimoine du club, il faut beaucoup de temps. Parce qu'il y a par omission, par omission. Alors l'expert qui vont désigner, ça dépend, il n'est pas limité dans le temps. Alors c'est une procédure qui est très longue. Mais qui n'a ma modeste expérience ici, elle peut durer jusqu'à 3 mois. Jusqu'à 3 mois, voilà, 3 mois, la procédure est complète. Voilà à peu près même que la procédure de l'augmentation. C'est très clair. Donc, justement, est-ce qu'ils ont déposé la direction actuelle, déposé les bilans l'année 2021, puisque le dernier délai, c'est le 30 juin, n'est-ce pas? Qui n'y a jusqu'à la dernière fois, des convocations justement, parce qu'on a adopté le bilan 2021. Même pas demandé, même pas, je me suis renseigné au niveau du tribunal, même pas une ordonnance de l'Ouaktis, il y a la France, il y a c'est la catastrophe. Il ne faut pas oublier au mois de décembre, on a fait l'année passée, mais on a une petite ordonnance, c'est le président du tribunal qui nous a autorisé à au mois de décembre. Nous n'avons demandé même pas ni ordonnance ni rien du tout. Je suis adopté le bilan décembre 2021. Adopté le bilan, ils n'ont même pas publié à la CNRC, c'est du pénal. Le responsable, le président du conseil d'administration, il sera saisi bien sûr par la justice parce que c'est du pénal. C'est vraiment la catastrophe. Comment ça marche une société sportive, comment on la gère dans les règles de la loi. Depuis l'heure arrivée ماشي اللي هنا دينا كنضحكوا ماشي اللي هنا يكون مثلا
dire tous les dossiers, soit FIFA, soit CRL, soit en justice, il n'y a aucun dossier qui a été défendu correctement, soit à l'État, à la FIFA, soit à la CRL, à l'État, c'est tout ça. C'est de l'incarnation. On n'a jamais vu une situation pareille. On va تلحقت les grosses, تلحقت les décisions de justice avec l'ancienne direction. وقيد البروبليم با كذا كيسوي سوى بنيني كان يعني سي تري تري غاف سني صورن sur le plan la gestion سي تري تري غاف سني تبدل لا جيسكا اتولد نغلم لا ريزي دي كلوب مثلا بليك ولا شوك واخده من القانون ديال الوقت سي تو سا ولا بليك il y a eu jusqu'à le 30 juin où je suis une ordonnance qui déposine, je me suis renseigné de la justice, il n'y a aucune ordonnance qui déposine de l'ouest. Soit il y a le délai. مثلا le bout pour publier en 2021 je tiens les responsables du CNRS ni du CNRS par un courrier où lâche le bilan du CNRS mais pas du CNRS. سمحي فرحه سمحي جو انترفينير ان بوان هذاك بيان سور روح دير هذا الشريف il a soulevé un point très important ce qui concerne c'est les comptes sociaux. Les comptes sociaux on doit chaque société elle doit les déposer avant chaque 31 du mois de juillet. Avant le 31 juillet, il faut que tu déposes les comptes sociaux. Les comptes sociaux les comptes sociaux, c'est les comptes sociaux à gérer. C'est ça, comptes sociaux. On appelle ça les comptes sociaux. C'est la publication, les bilans qui se de la société. On appelle ça, c'est des comptes sociaux. Les comptes sociaux, dans le cas où tu ne les déposes pas, elle peut aller à pénal. C'est quoi la première chose, c'est de payer 100 000 dinars de pénalité. Dans le cas tu ne réponds pas la pénalité, le CNRC, il va te bloquer ton registre de commerce. C'est toute une procédure pour chaque année débloquer le système, que ce soit du ministère des Finances, que ce soit au niveau du CNRC. Tu seras bloqué. Par la suite, il y a une pénalité de 100 000 dinars, 10 millions. Dans le cas où tu ne les payes pas, tu vas aller au pénal direct, direct à le pénal. Voilà ce que je peux dire pour ce qui est des comptes sociaux. Pour celui qui n'a pas déposé les comptes sociaux au niveau du CNRC. Voilà, Farhad. ثلما فيك أدى رباح ثلما فيك ثم قرن أدو على مس حميد شوي بس مس حميد اللي حالة رباح لاجيس كان نتيجة فريمون تان دون ان ايتا فينونسي ديزاسترو ماشي الحاجة هكا يكزمري ون هذه قافل كتشيني ان اونسيان جوار في لا ديرنيير فوا tu es prêt les camarades les anciens joueurs تخمم بالك تنجمعهم إلا واش جلانس كمرني. Non, mais sincèrement, j'ai contacté quelques-uns à chaque fois, mais tout le monde fuit parce que la situation est générale. Donc, moi, je leur donne entièrement raison. Peut-être on va trouver une solution, mais par contre, il n'y a rien eu, comme il veut. Donc, برمي ستاج يخدم من بعد سرحنا شنو حنا العيد باراكو تبوينا شنو كان راه مي طالع يدير من عواش ميولارن وي تكيني يعني كيني وثاق العقل وتوفي غير نورمالمون على موندر دي شوز نفقد شويه عقدن ايتو ساعدين العيد ويبغى يكري ويبغى يصدق ويبغى نروح نبلاش مساكين فرحنا شنو. Et deuxième des choses, ils ont affaire à des joueurs très naïfs. Mis à part Sina Tleta, les anciens joueurs, c'est des grands menteurs qui ont doctrine les jeunes qui مساكين parce que les gens يا ما تخافوش وكاكيتو بوينتني دي ont trouvé la solution finalement كما فرحات شاكينا ولاش ثلاث الحاجه مازال بيرسونيل لا جيسكا وراه توخلص الطاس الا نروحوا جوستيس
اطاس خدامين ندي خدامين لي جوار تو امدان يعني انتر بارونتيز امدان سي ان كوميرسون ان كوميرسون et il a une parole كاين اللي كيني وسير باش هذا الخدمه تاع لونتربريز كيني تسلحو اي تو فما داكور اثنا تسلحايا با تسوسي تو مي شافي ترجون كاين جيت يسال حاجه جبيلي بوزي كاستيون هذه اللي ربي يدس ام كيقال الكرام هذه اللي ربي يدس ام كيقال الكرام باسكو جو في دير اون شوز ويا دوك كان ترونكيل تو لو موند دور ترونكيلمون مي لوي لا بالك يقنص لي بسيكوتروب باسكو الحاجه انا ما كاينش شريف من يجيك قراصه شريف هذه اللي ربي يدك بالك شاف سن مخخ pour gérer tout ça انك تولي على سيتياسيون ميك ولا شريف بليزيور فوا خلاص يا خويا الى الله محمد رسول الله هذه اللي ربي يدك كيما الزمرد تسلحوا دوك مشتاقين يتلعوا يتصرصا مي واقيني تصرصا باسكو لا يدو كوراج ماشي زعما باش شريف مي واقيني سانسيرمون موثي الطيف رانا في سي لا مامي ورثي طفا في سي مي في الحوار ديالنا الكريدي ساقيني لونتربريز ساقي لي جوار ساقيني لونتوراج بالك لونتوراج هكا كايني كل يوم كاين كذا في النفايس لا مامي رسول الله شاكينا ماشو الدوموند كانت الحاجه بالك كان ياخذ عليه جوار باسكو داو السوق وقشيش طوال فهمت الملفي ساعة كان نسقسي ان بو بلو تكنيك حميد باسكو بالك عندنا اون سول كيستيون بعد نروح ارتقالات الويلت دونك جو في شونجي ان بتي بو دو سوجي كنخرج فوالا سور البلان سبورتيف دونك اللي حاله لي غارديان دو بوت كشي ميم كومون تو ليفالو لي غارديان دو بوت لا جيس مثلا ماس دوخا رينوفلي بور 2 ans مثلا رمضان يغالد دونك اسكو دايني الهان افرها اخليك دقيقه نجاض ازرم ديال الغاريس دير سي لو روتور دو لا مانيفال روتور دو لاسونسور هناك شغل ضمه في الواد اختنا الروتين الكيني كان من الكيني طونك اسمي روحها الكيني التمورث اي اون ايتي دون لو بروجي دو لونسي دي جون اي الا حديد الا سيدي صالح الا رمضان الا الياس من لي سبور اللي اكسيلون سميتو الياس باكدي اشي سون تري بون من مره لعبن كاين الحاج دوخا سينا الحاج صحابك كم داروا ستاج برومي دوغري داو الدبلوم وين الدبلوم فيما نسن وكان حارشض مش تبع جوج دورون زيد ديريشن مازال تتبع الاخر سي ان كونساي مثلا باغ اكزومبل زي ماموش c'est un excellent joueur, c'est un international et tout, il n'était pas bête, dernièrement il a pris le diplôme d'entraîneur des gardiens de but. Oui, non, je te dis, peut-être, oui, je peux, en tant que président de la JSCA, bon, boire Doha, oui, ben qui va conseiller, l'entraîneur actuel des gardiens de but, il va donner son expérience par rapport aux jeunes Guinée, par rapport à Ramadan, par rapport à Hadid, par rapport à Sidi Salah. Mais ce n'est pas pour les saquer, pour les tuer. La direction, je lance un appel, je lance un SOS. Vous êtes en train de tuer les jeunes. Au lieu de lancer les jeunes, un petit peu, مساكيث غونغري مالغري وغنتونطرينين وغنمساكيث حليل لا غالب من كيني سانسيرمون موا خلص ندعوسو لي جون ديال واحد قرب خلص ندعوسو باسكو سي با لوجيك كلكا كي داين يبود لا كارير واش طمع قيمه تستعفض في تونجاجي با بروبليم كتاك على 400 مليون 200 مليون كيف لقيتيك مكتشي مي زونطرينور justement Amas Hamid Nzak je suis proche des gens t'avard les gens est-ce que il est autre chose là par rapport aux gens parce que nous connaissons on a essayé de vérifier des informations avec les jeunes est-ce qu'ils vont reprendre la prospection à ce que non ou ليش اسمع depuis le temps des temps les gens qui étaient كان seniors les jeunes à la dernière minute, les jeunes, ils vont, par exemple, ils vont désigner techniciens, deux techniciens, un directeur le DTS, organiser la prospection, ça y est, tout marche, alhamdoulilah, tout marche, tout va bien et tout. Mais c'est que le problème, il n'y a pas de spécificité.
ولاش ils sont pas spécifiés من بعد اثنجنا كني ليفراو مام ابري راح ولاك non c'est pas comme ça se fait pas comme ça se fait pas comme ça normalement chacun a sa tâche mais كاين هذو غير عافيه الحاجه ناك نجا راجل مثل الغاريس j'ai pas envie d'y aller très loin parce que Waguéné ما يلي تسل Waguéné déjà انت il n'a rien déjà انت il n'a rien de la JSK غادي يمثلين parce que لو كان غادي يحبس ديال لا JSK ولاش عنده يروح يا سي فيني ولاش عنده يروح غادي يخدم سي بور سا يا روتور د لا مانيفر بعد الخير وناني كاين يهضرني تقليد كندا ناني لي جون دو تيزيوزو ناني يديو دي فالا باسكو وين يبويثيد ومن بعد ديك السنت من بعد يعاود يريثيد يلا امبوزي باسكو وفان راه الكارديان نقل عسلاتو اودي خدم راه السينما ماني si tu es vraiment capable qu'est-ce que tu dis là c'est une lettre ouverte si tu es vraiment capable روح خدم لا فورماسيون لي جون وريانا دا شوف السنوب انا فروي دون لو طون فروي ماشي ما يبرقش سينيور ناشو اش تحضيص روح شوف ذاك السار روح بطرافاي افيك لي جون خدم انا الفروي التجارات يفزق شيني جوستومون من زمادني نسمعونا حميد في مسلينا كي كنت نهضرك الى لحلو اخري سي ان برودوي دو لا فورماسيون لا جيسكا بوعاليه بيناري وكي كنا يسون لو كا دو الحلو فرحات باسكو اذا يوقعوا بندير فلاش مثلا كيني الحلو وكذا لو غارديان يافي ان جون غارديان سيتي ان انترناسيونال بودجا يسابيل بودجا لان اتمنقارن لا اتمنقارن لا بانديمي ولا شاشم كيتو لا بحال جا اسبوار سينيور ناني دا شيخ ليون غارديان دو بيت سيت ان انترناسيونال ولا شاشو ساوني سيت ان امي باسكو سبار بي دان امي ا موا سي تشيليا سندايل انا كنت بوقتي دا سن بودجان على فافا سي بو ديريتو je l'ai récupéré ils sont entraînés en espoir وكلنا ومن بعد يصيروا تروفي اون ايكيب ناسيونال في 19 لحلو باراي ثاني الحقنا مراد مازرو ازوف الليل الشيخ ربح بن صافي يعني يبود الحلويه كيني يتونطريني كو ديزيسبوار سينون مساكت لاش ندار روحهم اي الحلويه كيني سيتي لا ديكوفيرت دو ميلاك بيان كاين جاي سيتي لا ديكوفيرت دو ميلاك اسني لا بركاو ثاني اشوف فوق الضوء بركاو ثاني بن داير ميم وين يشوف انا جوار ميم وين يشوف انا كومون سابيل ان جون هذه سوسم وانا الي توب هنا الخدمينس ما الا شوفوا قندور كن يضر بك سنه لا شو اول كان نقالوا فرحات الله يهديكم لونسيت لي جون سيت لونسيت لي جون دوني لا شانس aux jeunes ستيفان جيبوا تكوثي رحمه ربي محدين خلفه رحمه ربي لا ريوسيت نسنسيليتي لي جون سالي دي لي جون سالي دي لي جون فهمت وكذا سي مون ابيل يعني سي اس او اس الى نار بدي لعنات وين ثالث ديجا شو دنيا المال فيك يا مس حميد صحيح المال فيك تم خلان تم مس حميد اسلام اقدم من اساس نشباك انت الفات لاجيسكا دونك نروح على مس مراد مازوتي ندير الحق خاصني نهزو الفلاي انسو في السيغار تقول لك كي تعدين السريد ثوره كان اللي دار تي ازو فلاك مس فرحات الزولين في الحرميني كزقولين فرجنا لا جاسكا عطيك صحة سامح كان جيتي اوبليجي دو شارجي مون تيليفون اون بليس نعرف شويه ولا جديك تاع مراد نشوف كلتي سنات هادو غير ماشي من قلاني ود السوجي لي جون qui a favorisé beaucoup la formation des jeunes issus des quatre coins du pays d'Algérie donc ام كيستوى لي توريك اللي حاله لي جون كي انترفا لا جيسكا. Justement, depuis une année, les jeunes gays, ils ont été marginalisés, lésés par cette direction. On a des super jeunes et un épité de qualité, c'est que se recruter les joueurs juste moyens. Il y a encore le problème. On n'a pas financièrement ça. Même on a de recruter puisque les prérogatives par rapport à l'ouverture des comptes, par rapport au paiement de la CRL. Normalement, on va utiliser notre vivier, notre réservoir
de jeunes parce qu'on a des très bons jeunes mais oui tellement تابع les réseaux sociaux les pages et tout ça داميك دني روحنا يعني روحنا يونيفريد نشوفوا يوك باسكو ابيضا قد كنتو تقفنا سمعنا 15 يوم 3 سيمان في سنين ما دي بارمي لي جوار سي دي ريكروتي جوار يخلي صار سيو يخلص صار Si, par exemple, dans 2 semaines, je vais débloquer le compte. Comment ça marche? Les 2 semaines, et tout ça, la saison estivale, حوايج قديما عطاس يعني قديما et tout ça. ومن بعد شو ام كتروح ام كتيلي ام كتروح لا كونفيونس entre la direction et les joueurs. ومن بعد يعني il faut pas oublier de l'autre côté les jeunes joueurs. Ils vont pas être l'un des jeunes joueurs venir déposer dans la CL voilà le quoi parce que ils sont marginalisés parce que ils font pas partie du projet ou qu'ils sont en place. Ils ou ça le compte là tu peux pas payer la CRL les jeunes ou tu recruter là مثلا كاين la société المشكلة هناك لا خاطر فهمنا مكلحوا لا سوسيتي ولا ما فاهمة مكلحوا لا سوسيتي امك صح لو هاي الحس القفرة ربي سبحانه تنمرتك يا ماس شريف فتيري تاكي يا دونك هذا على ماس ماد مازو بيسك تشكلت مزور تي انترفيني ذي ولتاكي ماس ماد مازو قلا انا عدل في تلفا هنا المزيان القبايل نزرك تنترفيني دا تسواعين في نظام الدغن ولا غاد انترفيني من زرب لي اوليك تحمل التلفا ثاك النار دونك كشينيو توجور قلا ذي لامباس هذا شو تمولي في الحاله وسنه الدون لا كاليفيكاسيون زمادنيني لي اكيز لا كاليفيكاسيون لا تشامبيونز ليغ لونغاجمون الكلاب هذه عندنا واش عندي دونك يقلا دون اون امباس والله سي دوزيام فوا يعطيك الصحة الزول ناض الصح وتعاود عندنا لي بور دي زيميسيون لونغ هكا مي باش جوست بور دوني ان افي اميكو دو لاس قلنا لك مثلا فريد لايف سي دي سيبورتور ايدي دوموندين دونك il m'a contacté لا سد عليها يا با دو سوسي ولي نفكاد نريبوندي ديال الغاشي يسقسي نسن مستاكد باسكو ونزمير نفغي الكومبا فيرا الكومبا كي ماشي الشريف بلا كنا ثق من مانيس الا قسي تو المون سي توت لا فامي qui doit être derrière le retour de Mechrif Mlal et surtout on doit tout faire باش نعوض l'augmentation parce que les comptes rouges les signaux sont au rouge l'augmentation باش تنخدم l'augmentation باش تخدم كي دينا ماس الدرابح que je salue au passage c'est les racines minimum 3 mois effectivement minimum de 3 mois parce que ما تزرمي ثما mois d'août c'est les congés دونك ميم ليكسبير نرد سوفا انا كنا دي خدم دي اكسبرتيز دي شود لي بيان على لا سوسيتي كيتو الا قاسا مينيموم موا جوسكا 2 من بعد بور بروند لا ديسيزيون باش هاد نجمع الا لقاك واحد 2 سيمان صافي لو جلوبال صافي مينيموم 3 موا كي والو اي كو لا سوسيتي كيتو راه اكطويلمون في النازعات غرقا يعني تنسدون غرقا تسدونا كملا يعني قلا نسدو براتيكمون على ديسباريسيون mais la situation économiquement parlant et financièrement parlant là on a touché le fond c'est le fond كده شي دينا ولا كتمنا سيت الحاجات تسدوس القدره سيدي ربي سبحانه وتعالى وزرا غير كيتسدوا يعني بور ريجوندر ما الشريف من الوزراء كيتسدوا سانسيرمون والله جاريف با كومبروند والله يعني ارثرو في مغرب كيتسداين لا سوسيتي يعني لا اله الا الله محمد رسول الله انكي والله عرفنا داين في الفهامه تالمو مس فرحات ولاش شرادني ولاش دا شرادني افتلايض لي كونت سون بلوكي دان كوتي il recrute نسلب لي كيل دون دو كاش دي بتيت افونس دو كاش اسكو سي ليغالمون الحوايج اسكو سي اوتوريزي بار لا ريغلمونطاسيون جوستومون سقسيو ديالها فحال شويه فيك ما دينا ديال نسي لي سور بلاس انكار غورنا القانون داك غورنا الكاشاغوت اكزيستيرا ترى دينا كسمورت بوتيت يرى دوت ريبونس مس دارا il est plus apte à répondre en tant qu'ancien ancien président de CAC. En plus de ça, il est au courant quand même de ce que tu donnes donc sincèrement
عقلين قيمه الوهامه اما السلع تاوين لي جوار tu recruting les joueurs le compte il est bloqué d'un côté ça ناري دريمن d'un côté زمان خاصن les dettes سعرها qui sont de l'ordre de 8 milliards et quelques 8 milliards 400 et d'un autre côté qui tu recruting راح قررنا نروح لستاجر تونس ستاجر الترك قريبا رحنا للسعوديه سنينا رحت كان سهل ربي الحال كاش موني سهل ربي تسمى فريمون اون دينار والله سي تواريخ. يعني سي لو فون اون ا توشي des soirées فرحات يا جماعه سي بور سلا كون ناريف با دورمير on n'arrive pas à se concentrer الخدمه ثنا غارن لي سيبورتير كي بيرسونيلمون لا غارني ça me fait mal au cœur ça me fait mal au cœur لازم تفقد ولا عليك ولا كاس تقارن معليش اللي يتماثل مي جوسكا كون لي سبور ني جوسكا كون ما كيدولي انت راك لايف ما سفاريتش الناس نعطيك صح يدي سولين يتسبوزون لي كاسيون كيقارنا ما سمازور ما كدنسل اون سون لي سبور صار ضغط لي سبور مي عندي نسدو جياسكا تنتعرق يثما نكون سكيدي فيرا جياسكا تعرق ماس فرحات تعرق الا قاس فريمون ان فري بلون دورساك ويا ربي انا نعطيك صحه فرحات دايز مرادينا ثاني مقفر يتشولول جو بريفير m'abstenir parce que je risque de sortir de la ligne je préfère ارجع هو اللي يثمثنا المرتي كما مراد مازرو سقسيغ دابا جوستومون افو سقسيني قلنا علينا كي دونك دابا حتى الكونت دو كلوب اي بلوكي زرا il est bloqué donc les joueurs qui doivent être payés un seul d'an تاون des avances donc شنو اسكو زعما تفهم لا بروسيدور بور لا ريغولاريزاسيون دي جوار كي قلقتي لي مضبع القانون الميكرو يدير فيه خصيها ما فرحت ما واحد القانون لي زيسبيسيو كل سي انتردي لي زيسبيسيو كانتردي ميم دي لا سوسيتي quand les comptes ils sont ouverts il y a un seuil tu dois pas dépasser pour بالك مثلا مراد il utilise ça dans ces sociétés c'est le fond de roulement dans la caisse noire نقارن la caisse الاخر pour le quotidien le quotidien c'est 20 000 100 000 dinars 20 millions ça dépend si le commissaire au contact le commissaire au compte c'est un ce que tu peux pas dépasser dans le cas les comptes ils sont ouverts alors les comptes ils sont bloqués alors ça veut dire donc à tout prix ils doivent être régularisés à travers le compte du club, c'est ça? j'ai pas parlé. Ok. À tout prix, ils doivent être régularisés, les employés du club, à travers le compte bancaire du club. C'est ça. C'est ça. Mais l'un des cas exceptionnels, l'un des manipulations. Mais dans la question, je vais la dire. هنا داودي سوردين معليش البروبليم واش مشكله داودي سوردين خلصت مي اون فوا tu vas par exemple essayer de justifier avec le commissaire au compte mais لك هذا من ميت ça devient des milliards ça devient des milliards parce que quand tu vas légaliser هاتيك صح هاي لك هذا il faut d'abord justifier ce qu'on dit كان يسوردين قال لي سباس كي ce qu'on dit pour l'espèce. Dans le cas, c'est des petites sommes, par exemple, pour les achats quotidiens. Tu peux faire un PV du conseil, un PV de l'autre, où vous allez reconnaître les espèces قال en souci, effectivement, فلان حط فلان يحطون ونحطون هذه السنين كله السنين le bureau هذه السنين le conseil هذه السنين mais pas de grandes sommes pas une affaire de 1 million de dinars 2 millions de dinars pour la gestion quotidienne. Mais باش ما تخلص des sommes des salaires de 100 millions الاخر ça va te retourner contre toi كاين مين انا او tu vas justice كنت تبغى مليار خلصت لي جوارك مين جبتو alors pourquoi tu payes pas de la c'est des actionnaires apparemment c'est des chefs d'entreprise c'est pas interdit de le chèque par contre le chèque qui n'est pas interdit tu as une société tu es actionnaire dans une autre société
Tu peux payer, mais avec le commissaire au compte, avec le comptable de la société, tu peux régulariser la situation. Mais باش تخلص les espèces des sommes qui sera des salaires avec des espèces, non, je suis désolé, c'est interdit. Comment tu dois les justifier Et comment les justifier derrière la question, comment les justifier des sommes colossales à 4 شمط قال bilan et que normalement la loi ديالنا كثمورت c'est interdit même pour une société c'est interdit عم كانت justifier donc نكونوا زرارة ما فكانت des avances sous quelle forme comment qui seront comptabilisés par joueur مثلا نكونوا فكان des avances de 2 mois كان régularisé 1 mois 2 mois donc عقلي الوهمه le compte il est fermé il est bloqué الله سيدي عقلي نوهمه مازال فيها peut-être le problème est صوري le problème comment qui vont انا ما كنعرفش ما ندير لي بيلون وكذا كيصور دينا d'abord il faut justifier seconde هني تبويض d'abord il faut tu dois justifier seconde هني تبويض باش ومن بعد نتسكشم نسيرفي نتفكر على ريغور ما سي دي دون ما كاين دي دون هذا ما قال mais pour les faire rentrer dans les bilans ça c'est un problème. Voilà. ثاني ميرسيك يا رفاح ثاني ميرسيك ادو على مس شريف ملال جوست الميكرو الا تتشارج فوالا باسكو انسان دونك لا كاميرا خصي شعل لا كاميرا بدا نسلالها فوالا تري بيان دونك ماشي ملاد نوال اليوم سي بون دايز لينا مي ولكن خاطر ولا كاين لي كومونتير دو سيبورتور دونك تم ساتيكي لا سي ار ال اسكوز ما تتفاهموا سيت جوار كيديروا لنا في سيكل هم كي هذا البروسيسوس اسكوز ما تفهموا شويه لي كايا كيديروا لنا لا سي ار كذا مثلا justement là une direction يخدم dans la continuité زا comment régler des dossiers زا comment régler le شغل ماده c'est une direction تجدت il n'a pas pris en considération كان شتاقي مثلا en pleine saison وسكو ساقي هي اللي جوار يروح نطاوا جوار يروح نديج كاع لي ميزون دون يروح الساقي مثلا ساقي محسوب لا مكدي نعرفوا مثلا السيكوريتي ني joueurs étrangers ils ont pas libéré encore Tobel, ils ont pas libéré encore Dombia et tout ça parce que Tobel pour moi c'est un prêt pour une année mais elle est 6 mois ça veut dire il y aura automatiquement il y aura la mais qu'il fait le ça dira automatiquement à la GSK parce que mais la licence c'est la GSK donc bien ça la licence le joueur qui a mis là en noir en noir il zéro fait match mais pointé on déclarer quand même on déclarer la ligue parce que exemple mais là tu peux pas engager les joueurs maintenant l'entraîneur avec un visa de touriste qui finit par déclarer à la Ligue l'ancien entraîneur soit même شو دينا soit خلصها مازال يتسلسي tout ça مثلا محسوب اليوكي يشتكي كذا ربع سلم est-ce que فهمتي donc Islamé qui a Maïnous intervalle jusqu'à il a pas un permis de travail pour l'instant c'est ça bien sûr qu'il n'a pas un permis de travail il n'a pas été encore déclaré à l'inspection du travail mais laisse-nous que tu vérifies apparemment ils ont écrit ces gars Chérif Mlal il a un malaise il compte pas terminer parce que apparemment il n'est pas bien il n'est pas je ne sais pas par rapport peut-être à ce permis par rapport peut-être à une مسفهم il fait الحاجه نايض donc لك اللي دار يتوابنا في الصح كلشي الكذب ils vendent les rêves vendent زنزناس les rêves et l'entraîneur qui بعد du fait autrement mais discuter que les joueurs parce que les joueurs قرارات même اسطنبول اكل ça ne sont pas fait tout ça mais quand même on arrive à gérer la situation ce qui diffère il a donné là ولاش donné ولاش صبا et tout ça mais خدمات dans la catastrophe فهمتي c'est une catastrophe totale لو كان محسوب الا l'inspection de travail تفا سير بلاص ذا العجب
زعما les Tunisiens déjà جات 3 mois sans un بلا ما تفوض permis de travail 3 mois تنجان 3 mois تنجان ديكلارينا l'inspection de travail حسب تولد كان يبدا هنا كذا ام كتجارين لا جي اس كا ومن بعد لونطرينور بيان سور كذي فرق كنا 40 جوار اللي زوار سولين دي لي زيسبوار ومن بعد سولن لي جوار مي سولن ورنا ناس ترى على دي تساوي لي جوار نيتكشم شغل الكوري سي لا لاشي توتال يعني كريدي دواكي مي لي بيري ولاش اسكو ولا لا ليست لي بيري aucune communication en ce sens pour l'instant. Voilà, déjà, les libérer, باش libérer, il faut les payer. Donc, c'est la libération. ثاني شيء قصدي لونترينور اللي ماشي في ملاني il va aller voir le stagiaire, c'est lui qui va décider ben صحة اما وين دونا كني دونا كنقهران جون الميليو تيران دونك ويجي تاكي سي د لابروكسيماتيف جيستيون بروكسيماتيف وخلاص هذا ما كان نو مي لا اشرف سمحي لا الحاجه نظام كون تو بار دي البيرمي ترافاي الحاجه زرانا راه الو ايماجين توا الله لا قدر لونترينور كي لا شو سي درا داكي يموت يبليسينا على الحاجه لي كونسيكونس فوالا ايماجين توا لي كونسيكونس الزنزنه كيقبوا شنو كيسعنا كتزنزنوا يا ربي ما تخلصوا وكذا قلت خمنا باردون شريف باردون خدام كيس قرنا العقوبه فوالا ديكلاينا على il peut pas déclarer c'est bien sûr il peut pas la logique باش كاس déclarer un étranger il a قاسم كيس قرنا l'étranger il a قاس le permis باش كنا لا باش كنا لا الدرابح وين دالا فافيت الدرابح شي زرد واش تيدونا الدرابح وين دالا فافيت قال شوفوا يا الناس نبوي دا نونترينور خمن دان فيزا توريستيك كيكش مضرابي سي بلو فاسيل من بعد اون فوا سور بلاص هذا كيسقارنا ريغولاريزين باسكو زران الشامبيون مازال سي توجور لي زونسيان براتيك دو زرد نحن زون في ليكول بيسونير دونك سا سو كومبرون فوالا هذا ما كان هذا ما كان لي كونسيكونس بيان درامني دي جواري دي عندي طالعين لانتيري الكلوب رباح رباح عندي طالعين لانتيري دي كلوب انا اسمو باردون عندي سلام حاله باردون مورا فارستي دون سوجي اسمي même les joueurs il lui faut un permis de travail c'est un professionnel ماشي حال l'entraîneur on parle de les joueurs aussi هناك ذاني تقرا غير واس باللي une blessure grave qui va le prendre en charge et parce qu'il n'a pas de permis il n'a pas de licence pour qu'il soit assuré comment qu'il va faire Pastora une force majeure la blessure comment qu'il va faire comment les assurances algériennes قبل نوقع non ils s'annèrent ça dernièrement Voilà, c'est ça الاخر اركايك كاع ماشي تقال لا جيستيون اركايك وزرار ولا مازال كيسمى باسكو ماشي الحاجه زمر تهضر والله راك ما يفهمني واحد قال سي لا نون جيستيون خلاص ولكن نسقسي ماشي منك في لي كاي كي لا سيرال باسكو الا قد تفهم البيبليك افون داوزن ليتاب كي فين على ندا سي بون يو اون ديسيزيون لي كونسيرنون la CRL, les différentes commissions, c'est-à-dire que ce soit le TAS, tu gagnes le club. Tu gagnes le club. Je connais toujours le Madsizine, les joueurs. Voilà, je sais qu'il va gagner. ونمسفهمها يلسن نروح على السيرين اللي جوا نمسفهم يلسن نخلص هذا روحاني تو سا معليش كي نسيو هذا لا سيتياسيون كنا شاك اني نساعد دي ليتيج chaque année, on est qualifié soit pour le championnat, soit pour la Coupe d'Afrique. On a toujours payé les litiges. On paye toujours les cutis. Même quand nous connaissons bien sûr, parce que nous avons des litiges, on va les recenser. Ils pour payer. Et toujours chaque début de saison,
les sponsors avec qui نخدم parce qu'il y a un contrat mutuel et tout ça, mais ça a toujours de l'argent qui va rentrer comment نسنقص نسالي فهمتي قدامك باش نخلص ونتغميا وبانا نساو خاص نحوايج on a quand même des gens يتعاونون et tout ça on règle la situation on trouve toujours des solutions mais c'est gay يقول لك ça n'est pas crédible يسعى la crédibilité جوستومون اشي مالا تصين فرج والله اكيد سقسا هذاك باسكو لقيت روح مسقسي كي سكان بروفيتي كي نسقسيو ماكسيموم دونك اش قاعد تصين فرج نتولى عليكم انت دار لي بيان فيتو انت دار لي بيان فيتو راه كي تعاون الكلوب زيكني انت دار لك يحمل يتكونتريبيون الفونكسيونمون دو كلوب باش مثل هذاك شتيني اي نودو سينارا زعما ستنين ان ليغاليست يوني ديوسان شغل بون الكلوب ان فورس مثلا لا فاسون كي بون الكلوب ils n'ont pas digéré que شغل لاقي ils ont fait un putsch الى جاسك في الحب بيان لو كان في واقي لا بروف لو كان واقي يسد يخدم خير وكود لي موان فينونسيير خير من الدنيا كل يفون لابلودير بالك هذو غنذكرني يسدوني يدس ما ولا الوقي لا جيس كما شعزاتي تسلحوا يا تسلحوا ما شاير وقيل البروبليم كي سبوز تسلحوا ما شاير فهمتي دام اوكي باردون وي دار ربح فرحه باردون je vais rajouter Actually, tu parles les bienfaiteurs, les gens qui doivent aider le club. Mais les gens qui, quand ils voient, ça n'a rien à dire. Ces gens-là, ils ne véhiculent pas les valeurs du club. Ils ne véhiculent pas l'identité. Comment veux-tu que ces gens-là, mais ce n'est pas possible. C'est ça le problème majeur de la direction Guinée. Ces gens-là ne nous représentent pas, ils ne représentent pas les Kabyles, ils ne représentent pas la JSK. C'est le problème alors. Alors les gens, تهيبين كيس قارن l'image نسن باش هذا كيس قارن s'associer l'image نسن s'associer à ces gens-là. Voilà كيس قارن le problème majeur ما فرح. Exact. Le public les a vomis. Le public les a vomis. شو تصير جونا ضروح أنا فاهم عشمك. Ils ne sont pas les bienvenus. Ils ne sont pas les bienvenus. وزمانا encore. Ils ne peuvent pas apporter un plus. زمانا يخدم الخوا قاعد يقلعنا عاد. ومن بعد ils trouvent des excuses. Qu'est-ce que ناض كنو la visibilité كيف ناض شو تخدم؟ كيف ناض كيف ناض ذا شو تخدم؟ كيف ناض depuis le truc. allez لهف سقمي كشمنا على جياسكا بدانا زند لي ميزون دومور. Les joueurs, la saison, il double les salaires. Et encore, il double les salaires. Il faut dans une saison, il n'a pas payé même pas 50% du bilan prévisionnel. Il y a une autre saison, il y a une qui me laisse. Mais qui se fait, qui gère la saison. Est-ce qu'il y a une économie financière? Mais qui gère? D'où il va ramener de l'argent? Le compte, il ne peut pas le débloquer. Là, c'est les meilleurs qui خلص. أم كي يتمولوا دينا نعدم شيء يتمولوا دام كا اسك السؤال إذا نشتقنا السؤال إذا ما طروطا ذي أما طروطا هذه خلص بزاف هذه خلص بزاف تخلص ومن بعد هذا أنا الأولاد يخلص بزاف ومن بعد أم كتقول لا دا تم شاد يقول أمضي أمي كما ما تدي وي دايما أشو مازال كونسيداد كش من 3 مليار هذايا tout a été consommé. Tout a été consommé. هاد شمن 3 مليار نتني ترجوه باب نسن. باب نسن. Il faut oublier Sonalgaza. Nous Sonalgaza il y a un contrat de 3 ans. Nous Sonalgaza. يعني دم شحال اللي قاصي تراجعوا شحال كاينه تراجع ولا كاينه تراجع شحال اللي قاصي تراجع امي كيسفهم دم ذا سكسيون الناس اللي ديالها البيوت اللي قناع هذا تينا كل السنه تينا كل لي ديسيزيون سن جوستيس اي ناس اي ما اشتاقي اني بالي بيان الله يسهل عليك افرح كاين اللي تبي ديري شوز ياك
الكيني مثلا اتبع شريف ملال فواليس لا كروس نسمح يا با بروبليم. الكيني بيرسونيلمون والله العظيم لو كان يفقد ركازو كوداش نسمحها معليش 11 شهر بلس 4 سنين الكونطرا صافي 5 كونكولوش الله يسمح ويفي غير العقل ويتفى غير العقل. كيني يتبع باسكو وكاع تسمحها باسكو تليت الحاجه يفي غير كودي دركاز تكو كون يفا كودي دركاز يديني حامي تسمح انا مثلا حميد امشي تخمضي صح كودي البوبليك هذيزا هيا حكود مثل طابلي يدس ميدير كارونديفو وي وكذا يضحكوا تكست انا شكاس ميم ان ميساج تكست قد يريبوندي معليش لكن كيما غير مثلا غورس مسكت بغني الى ما وصلنا اللي غنتا الكيني نتا كريم زياني وكذا اسمه الناس وكرترني واظن ما تسمى ماس نادر بوزناد نادر بوزناد تخسر سلامة ينيك مرحبا يسي كيما طري بيان ريسو اون سكوني طري بيان جوسكا بريزون يعني في غير ولا شي لا اون سكوني طري بيان نهضر كريم زياني عجبت البروجي إلا عجبت مليح يعني كي ودي قيمو كوذنا كمل كوذنا انا سولت الكيني صافي 2 عامين ونروح غير هذا ولا الدريين ولا خلطوتي ولا واش التويتو لا كي ودي قيم هناك البروجي لها لا فورماسيون اون ايكول سيت اون ايكول دو غارديان دو بوت دو بوتي جوسكا ميداساون chapeauté avec les entraîneurs دي لا جيسكا une école de gardien de but. عجبت البروجي même شريف داير سميتو روحها عجبت البروجي بون ناس روحها انك روح تروح زيانيه انك روح تروح وغادد ناس زمير غارة ما نبض على المفيد انك يودي انك يزيد ريشان البريزيدون اكتوال دو لا جيسكا افيك تو دي زونور انك يودي بغا شحال الثلاث الناس 11 موا مسوق il a commencé à marchander كودي il a commencé كي يزيد ريشان كل تعلم لكم كاين جو سوي بلوز اجي في اللاس مقرا في اللاسه يعني كي مقارنه في اللاس تقصير كان تقصير مسوق كودي 11 شهر انا كيوديش نقصا انا سوالا دي بي سي الى نيغوسي كودي نيغوسي 8 موا ناس داكور 8 موا انا نقصا 4 سنين 8 موا بليس باسكو كاينين كونطرينو الى مازال يطونكور 8 موا ناس داكور صافي دير نقصا 4 سنين بليس 3 موا إلا شو دينا ولا والدينا باسكو كي غادي الحال مليح لن يركز لانك الله يربح مش ربحي لا تربحك مش كثير دينا كاين ماشي لا لا تربحك ترى كيني عقبك ما نطلقكش الكيني شغل بسم الله فوالا الميكرو سي بون راح حمد إنيد الله يربح ناس داكور انك سلتني ادسا كراموتي ناس داكور انك درت 4 موا انك 4 موا يظن ناس 4 موا يظن في كيدان شاك ناس تفا 2 موا 3 موا 4 موا 5 موا اون اني ابري دونك اني دو حط تونكيسا يا با بروبليم اول ندينا اكيد ما هو ما دي سوالي انك الله يربح انت سي ان كوميرسون مثلا هكا فرحان وي انت سي ان كوميرسيون اللي يربح اي بي تقسمني والو سوا لا شي تليفون ولا شي راس ولا شي نثان ولا شي رين دي تو لا داكور اي بيسك سي كوم سا سي الناس تي فا بايي 11 موا ياك il va payer 11 mois ومازال لا بلو غروند سيربريز اش خدمه يلا جيسكا الكيني مازال لا سيربريز نايد لا يربح انت سينا نعاود نقولها لك لا تربحك انت وما نطلقكش في با طلاشي بالك باسكو غادي الحال مش طاف في الليل تمسخر في الليل انيد وسيغارك تنسمحها والله العظيم تنسمحها شريف بليتو فرحان معليش محمد وكذا سيقانا حيني اليوم قتلني غدوه يزاب لك يتسامي راه يزاب لي لو كان يدينا غير تنسمحها والله العظيم هذا تنسمحها مي يربحي انت خدمتي كاريا في السيليكون سنه والله يربح ما بقى والو يا حميد غالها فا كيني انا نقول لك يا يزيد نقول لك كل من يقولوا الله يربح صار كيني باترو فوالا
تنمرتيك يا حميد، تنمرتيك الوقت يتزل مليح مليح نوض درت قال تذويلت جوستومون ساعه ولا قال ماشي ملا دقيقات كان انا ظهر درفح بدون تنمرتيك ثمقران غورك هو انت قال درفح الميكرو ولا شغلي انا خصيا خاطر درفح الميكرو وي فوالا تنمرتك افا اش والله راه فرحت مزرعه سكوندا معليش مزرعه سكوندا اتسكفو فريمون بالك هو اللي مسجا فرايت مولود بيسك كشدا سلوى يقضي من السياسه تدا سلوى من السياسه دونك سي طون هومولوج كنقام كاش سينا مسيا مولود اخويا كايني بيرسونيلمون مون سيسون كاين الاخر طون كونسيان بريزيدون السياسه من تا شوي بري الي ديسكوتي افيك لوي discuter avec lui de ce problème en tant que supporter de la GSK, surtout en tant que supporter de la GFR, bon supporter de la GSK. Si on va trouver une solution qui donc je ne sais pas s'il a lieu l'orienter dans le conseil. Je suis prêt à faire le geste. C'est moi qui m'a m'invité à au nom des supporters pour trouver une solution à travers les réseaux sociaux, à travers les messagers qui à chaque fois, des fois on est gêné. Quand on parle souvent de la GSK, de ces problèmes, tout ça, c'est comme les solutions alors qu'on n'est que des simples supporters qui disent مسمورد ما كيتبومباردي عندك لي ميساج دي فوا كتطاف ندير لي لايف دي فوا برا كاينين شيخنا بريزيدون غدا رابح امكسنا نلحو واش انا نخدم بوركو خدمنا راه بوركو تنترفني مرا سي كوم سيتي لي كلي تيدار غورنا الوغ كوني اقلا من هنا ام لي سيبورتور وني دي سيبورتور اوردينير سوف كو بالك ابري لا ساجيس لو فيكو ليستوارين سي لا جي اس الاخر بالك ذاكين سا ان بلوس ما كناش اسنا لي سيبورتور قلنا الاخر اصبر شويه صبرنا تصدرنا صبرنا خير بوسان بالك ربي ان شاء الله غادي يفرج باسكو كانت ولي لا سيتوياسيون اكطويل on va pas y aller loin c'est sûr et certain on va pas y aller ولا الصفر حرق ما فرا on va pas y aller moi ce que je veux اني ديال ربي اني ديال ولا هذا كاين والله ما دلعب والله ما جو سي دان كوتي شغل ما هنا فرحه ولا طايحه كيسقار نستعرف شغل طايحه كني شغل ايزون با ريوسي كيسقار leur coup, ils ont pas réussi dans leur tâche. Mais ماشي دلعب ما كاش مشكل. سي با اون هيستوار نياريشان اون هيستوار نشرف ملان ما كاش منها سي لا جي اس كا دون بارلي محمد رسول الله سي با شركنا رين سوبيرات لو كان دي سوبيرات الاخر هذه سمح هذيك هذه غلق لها الاخر ساتك سيتي الاخر سي لي دونتيتي القبائل فقال لانتنا فقال لانت كومباتي فقال لان كيسقرنا الوزراء عرش ولا اللي مو عرقنا الو راه سنين كون يدي هذا ربي اسيي دو تروفي دو كيسقر دو ريونير دابور ريونير ما فيها والو يا خويا ضوا مرة توالي مشرفه كاين ضوا مرة توالي يزيد خويا لان دي جون خويا لان دي جون qui maîtrise le sujet l'un des gens صح يريبريزونت لا كابيني لان الحمد لله لان يركز لا كابيني لان يركز لا كابيني اخويا تبدل كون تروفي سوليسيون اون تروفي سوليسيون ا سو ماساك باسكو c'est une question d'argent C'est pas une question d'argent. تصل شي محصور هذاك لي ريزو سوسيو نتبسلاو نهضر لي بيلون نهضر ودي سي بلو فور كي سا تو سا سي بلو غران كو تو سا اقلا اون ترا نغالاريزي que ce soit de l'Afrique, que ce soit les Marocains, les Tunisiens. Nous, on a commencé, on va faire des échanges avec les Tunisiens, on va faire des échanges avec des Marocains, tout ça. Quand on sort à l'Afrique, la GSK, quand on allait à l'Europe, كيف شو سلا لا ومن بعد نغلا لباس الساقين نغلا رمنا ثقين نغلا تستحيض
استحيض استنادا كاين هذا سيبورتور جياسكا ناشوي د لا ريجيون جياسكا بارابور على لي سكوندار قال لي يضر الله راه سنيني غير العباد كون يدي يهضر ربي غادي يهضر ان شاء الله غادي الهدايه الحاجه لها اظن حنقيم تاع الطابله نقيم من بلي تاع الطابله هذا المستفى مني بون فوا بور توت يا خو نيسان الحق فيها ونيسان دي سهل ربي وما فيها خير ان شاء الله ان شاء الله ذيك كل سنه ما دار فاحسن ميرسيك ثم قرات مير ضيفنا هذه ذولتاكيو دونك ثان ميرسيك ثم قرات هذا ولا المس مراد مازرو دونك on t'a pas trop sollicité الساكي معليش نشوف لك غادي تستافد شويه دونك اوليك انت قرا دا مراد ميرسي يا فرحات سنين يعطيك صحة يدار فاحي الحميد لنا إما الشريف ملال إنكي غادينا كان فغادينو أيت مولود باسكو سيني أيت مولود أما أيت مولود لان تسنت الحوايج tu dois les mettre dans ta tête soit tu dois sortir par la grande porte تخدم ضيني قلق الحال tu vas prendre tes responsabilités en face des supporters des millions de supporters d'autant plus ميكيتسن فوق الرؤية السياسة tu leur as promis نروح على l'augmentation نروح على l'ouverture du capital sinon تلا l'occasion تفهم par la grande porte تروح تخدم ضيني l'augmentation et l'intégration de nouveaux associés من بعد en deuxième position ما إلا tu veux t'entêter la position اللي كتسدو لي دالتونغي et vous êtes en train de mijoter un complot contre le symbole Guinna, ou là tu vas même pas trouver sortir par le trou, mais je même pas par la fenêtre. Par le trou, tu ne pourras pas sortir. Sinon, je suis les coulisses, chaque jour je reçois des appels. Wallah. هذه ندمتوا الحياتين. Sinon, les supporters restent derrière le symbole, derrière le club. Vive la GSK, Inch'Allah. Et بربي إن شاء الله bientôt les hommes vont reprendre leur travail. ثاني مرتنون نعطيكم صحة إيدي عرضنا فرحات سامحتي باسكو يجنن كومام يجنن الواشول دونك بريفير فوالا هي صحيتو بونوي نجاكم بالله ماس مراد ثاني مرتك ثم قران ذا ولا ديالنا سيدي ما سكاو انت قرا اما شريف ملال تصاد هذا مسلاي انفرج انترفال لا جيسكا اكدي سمح سيسن سيرفات عمرين دوني ثورا كان دونك غور كوال كدينا كان يا لي سوليسيون بور لا كريز فينانسيير ولا سكولونس اون ابل امشيت مولود باسكو il est responsable de la situation. لو كان يا سنين قلنا ذاكيا نخدم فوس الكفوس فات بروتيجي زابليك سا لا بريسيون سيد فيلن وكذا كيتمناسين نو سوم لا بو تو بروتيجي بو لانتيري دو لا جياس كان نخدم فوس الكفوس باش تزيد نشوفها ديال لا كريز فهمتي ولا قلت لها بلي سوليسيون هي دي سوليسيون فهمتي لان يركز هذيك الزمره لان يركز هذيك قابلون كنا قلنا ذاكي بو توفي دي بون سوليسيون ا لون تيرم فهمتي دامك زاب اللي كيتواكلاخ زاب اللي كان وقيت يخدم لا بريسيون لان وقاد ثوره اسيخدم لا بريسيون وقاد ديك الساعه الانتيري ام الموفي جورناليست اللي يتمناسين تروحون كل ساعه البيرو اسينا نو سوم لا فات بروتيجي بو لانتيري دو لا جي اس كان خمس ابوس كفوس مي يدك بو توفي دي سوليسيون مي كيترمي عليك وكذاكي قلنا تريماري سنطا فوالا تغرين ماشي ملال تغرين ماشي ملال يعدين سريذ سيثات دار تي في ماش جعفر يتمولد اسلوين السياسه ذلوان ذوكليون ذلوان نومس لايد ذلوان الديالوج ماش جعفر يتمولد نساو لايك داغي ذولتني عدان توجور لانفيتاسيون دومور توجور دو ميز الزمر دا صغار ثات دار تي في وكنا تهضر ذي فرج انترفالا جيسكا سي بورا الدين تا ماش جعفر يتمولد هذا روح على ماس حميد سويبس اول انت قرا ادا حميد دونك كشي ذا ميورا قديم مثل الكلوب نزرب بلي ثور طنط ذقول دونك نزرب بلي السعد واش دينا اذا قرا اوركاول كشوني لا فرحات يعطيكم الصحه العرب هاكي شاسيرا كايني جري سويت بون شونس ادير ربي سويت بون شونس البريزيدون هاكيني جديد ميرسي جديد ريسان كاين ربي يا خويا اقنع يدك بروبليم ما تيدي با سوسي فوالا ان شاء الله
لا كونتينيتي ان شاء الله هاد ناوي لا تشامبيونز ليغ تنمرتو. تنمير ثيكنيك مس حميد تنمير ثيكنيك دار احمد شريف من المس مراد مازرو تنمير ثنول نفس ذويل تاكي ثنورام د انفرجن ترفع لا جيسكا ولكن كاين اذا نسمي وسعد ديال السلام ومداكلي وثاني يوضن شويه مس محمد يدوز نصاو السلام سياكي دونك شنو يتابع لو كيف دار تي في الحون ذي ولين في ماينو ذي الدور تاع دون تنمير ثنون ارثي مليليث أزوج لون أنسو في سون نهار تذويل تكيون ثماينو تندفخ نظارك تعدين إذا درت فيا الدور سمانا كي غاد نويا ولا في ثلاثة نيل مزيان اللقفايل ثلاثة لاجيسكا إيميل حالي سكن تزرامي كولي أصفر حالا وين كذا أنا كل ذي ثقران تلغو غايكي وسكوساكي دونك أدنويا هو الأفين إن أنا ناكل ثلاثة بول ثلاثة نيل مزيان اللقفايل إيوايا نارض إن فقونا الحال ماضي ونسيك سند ما شريف ملال أسلوي أقدم من ثلاثة لاجيسكا دونك ما شريف ملال أزول فلاك أنسو في سي الزول فرحان سنيني كالزول يمدو كالي قلانك يدك ساك تنمرتي كما شريف